السلام عليڪم ناظرين آئون آهيان محمد عثمان ملاح سرويچ نيوز جي سڀني ڏسندڙن کي ڀليڪار بليٽن ۾ شامل ڪنداسين هن وقت جي هڪ اهم خبر. حيسڪو سڪرنڊ جي نااهلي سبب لائيٽ 220 مان دڪاندارن جي شاهدين موجب 440 ٿيڻ سبب صرافا بازار، مسجد مارڪيٽ، مندر مارڪيٽ ۽ پراڻي مين روڊ جي ڪيترن ئي دڪانن جا پنکا، ٽيوب لائيٽس ۽ اليڪٽرڪ سامان سڙي ويو. جڏهن ته شبير احمد خاصخيلي جو ڪريانا اسٽور مڪمل سڙي رک ٿي ويو، جنهن جو هزارين روپين جو نقصان ٿيو آهي. جڏهن ته باهه لڳڻ سبب مارڪيٽ ۾ لکين روپين جو سامان سڙي ويو آهي. دڪاندارن جي چوڻ موجب ته ڪئي ڀيرا اڳي به اهڙي قسم جا نقصان حيسڪو جي لاپرواهي سبب ٿي چڪا آهن. اسين گهر ٿا ڪريون ته جاچ ڪرائي وڃي ته ڄاڻايل واقعا روز جو معمول ڇو آهن.